وش يصير اذا رحت بالدباب وال rift؟ وش بيصير؟ No way، no way، no way. السلام عليكم، كيف حالكم؟ هذا زومبي كيلر اليوم شاهدنا فيديو اللي هو عندنا اليوم يا جماعة مقطع لفورتنايت يا شباب. اليوم عندنا دباب، اي دباب، يعني انا لا اعرف عادة ان انزل مقاطع كل ما نزل سلاح جديد، هالمرة دباب. شوفوا يا جماعة الخير، بصراحة مرة خرافي، جربته شوي لكن اليوم راح اجربه اكثر. مع الدباب يا جماعة من كثر ما هو قوي يكسر المباني. شوفوا شوفوا، كل في واحد في البيت. ها يا ساتر يا ساتر يا ساتر، والله شيء مرة رهيب. فاليوم ان شاء الله راح نجربه مع بعض، فاليوم ان شاء الله راح نجربه مع فاليوم ان شاء الله يا شباب راح نجربه مع بعض. اكتبوا لي في الكومنتات وش رايكم بالدباب، واهم شيء لا تنسون like، اشتركوا في القناة اذا كنتم مو مشتركين، زرين ما راح ياخذ منك وقت، like واشتراك. ف yep خلونا ندخل game ونجلدهم كالعادة، يعني ما في شيء جديد يعني. طيب وين صاحبنا؟ يا هلا يا هلا، منور منور حبيب حبيب قلبي. ما شاء الله عليه دائما مبسوط. طيب يا شباب ودخلنا ال game حاليا، خلونا نحاول game تلتد بس نسخن على السريع، نفوز بال game في تلتد وبعدين ننزل الاماكن الثانية نستكشف الدباب مع بعض. كيف؟ ما في فايدة، ما في فايدة، أول game لازم تخسر فيه يا أخي. والله ما يصير زي كذا يا جماعة، حلم حياتي اني افوز اول game، مستحيل يعني. طيب يا شباب هذا ال game راح ننزل في المكان اللي 100% مضمون انه راح يكون فيه الدباب، اللي هو هنا. هذا المكان تقريبا مضمون 100% راح نشوف فيه الدباب. Let's go يا جماعة. Okay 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 okay، موجود الدباب يا شباب. يا هلا يا هلا. اول شيء خلينا ناخذ سلاح عشان لا نجيب العيد. خلينا نشوف في احد نزل. اوه حبيبي هذا يسموه الخبث الخبث الكروي يا شباب. يا هلا بال shotgun يا شيخ، هلا باللي طالع فيه يا شيخ، والله تستاهل رقصة قسما بالله. روح هلا هلا، طلع عفا وش في زعل؟ وهلا بالدباب اطربني يا شيخ، روح. كل في واحد في البيت. ها يا ساتر يا ساتر يا ساتر. والله دمجني والله. Easy man easy يا اخي، اللعبة يا جماعة صارت سهلة يا اخي. هذا خلاص، هذا بلا تهايط قسما بالله، بعدين لكم هذا بلا تهايط. نكمل مشوارنا يا جماعة بالدباب الرهيب، يلا let's go. شوفوا يا شباب كيف انه هو رهيب الدباب، لدرجة انه انا ابوي كأنه في واحد. ستاشر يا ابن الذين يا ال pump، 16. ووه ووه يا ساتر والله قهر لل pump، 16 يدمج. يا اخي ليش ما يدمج يا اخي؟ ليش ما يدمج؟ يا الله. يا جماعة وش صاير فيني؟ صار فنان. يعني مو فنان واجد بس يعني فنان شوي يعني. روح بالدباب يا ودير. سكورة سكرة. اصبر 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 يا دباب يا نكبة، يا نسمة العيد خلينا على البال، خلينا على البال. احسن استاهل، ادري انه هو فوق، ليش استعبط ومسوي فيه؟ بس الدباب رهيب شباب، هو اهم شيء الدباب، ما عليكم من ال game، اهم شيء الدباب. okay شباب، خلونا ننزل مرة ثانية هذا المكان وناخذ الدباب. ليش مبسوط بزيادة ادم؟ والله ما ادري، بس خلونا ننزل يلا let's go. لا يا اخي، كيف 7 و12 و اعطني الدباب يا ولد يا ولد يا ولد. لا لا لا، اسف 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 اسف، خلاص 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 خلاص. وش في زعلان؟ يا ساتر يا ساتر. العب العب يا ال loot، هب عليه وعاطني الدباب مرة ثانية. عاطني. وش يصير إذا رحت بالدباب وال rift؟ وش بيصير؟ No way no way no way. والله شيء رهيب. يا ملقوف خلاص انا اعلمك، تعال. قلنا لك يا ملقوف، قلنا لك يا ملقوف. خلاص خرب بيت اللقافة يا رجل. حبيب ثمانية ثمانية بالذين ثمانية. اوه اوه والله ال game مرة حماس يا شباب، حلو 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 والله. وش صاير فيني انا؟ قسما بالله ما عرفتني، كأنه لعب يا اخي زي واحد من تلاميذي. وش اسمه؟ نسيت اسمه. تيفو. اي مدري نينجا. اي هذا تلميذ الثاني، هذا شوي noob يعني. هذا مركز في ال game. لا يا ابن الذين. ادم يا ادم يا ليش تخرب؟ بالله هذه موتة، بالله هذه موتة. جيب لي هذا، جيب لي هذا، بالله هذه موتة. دق طلاق. انا اقول بلا دباب بلا بطيخ، ننزل بس مصانع، انزل يا شيخ والله العظيم. سوي فيها انا التجارب، تجربة الدباب يا رجال. السريع بس هذا بلعب بس العب. والله والله جاني لين عندي. ادم تعال اقتلني. حبيب حبيب حبيب. لا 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 لا، انت شتقن انت شتقن. ربشت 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 ربشت. ما عندي aim. يا اخي حرام، قسما بالله اليوم يا انا يا انت. ايه يا شيخ. لا لا، كيف يعرف؟ هلا ابوي، انا دباب. هلا هلا ابوي، هو العاب. اوه يا ولد يا ولد شكر. خلاص خلاص خلاص، صح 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 عليك صح عليك. العب العب. والله ما له دخل، قسما بالله ما له دخل. لا لا تكفى تكفى تكفى. لا كيف والله قسما بالله بنيت يا شيخ. صدقني بكره، صدقني بكره يا انا يا الفوز. بكره ها تطلب يا انا يا الفوز. اطلع اطلع، انا ما برضى، ما برضى زي كذا.